سلام كمي تصنحكم كبرات خاتلتي سينما سمرم عمدن تايت مهرني بسالا قصال سدولنا زلهم دبدبيتات مملسيات عمب زلامو نهنا بوغنا كتقصلو إنا نلابو نحجم بقر ابن اسمرمنا تايت مهرني كلتا دبدبيتاتينا كنا انقركم متينا زلنا كم توترو تساتفكم زي في اللينا كسافت عمب بأخوروت مسانات صنحو سناي مكيتال سينما سمرة كابيزي حيلنا للنور فلتت حبوز دستا سحاب سني ترفتا نفسد النهار سينما سمرة عب سينما سمرة ادعو مزنك عاما كوميدي دراما على وزاتا سبورت فيلم سلام أملاخ مساهم يخون اندا سينما سمرة كمي اللهم نقا يبهل انتاي تمخرني إرغان بإيران بإغران تمتسنلا بسنك زرما كفرحن عقلي كتصببن جمير اللخو اتت انكرما عدمي مولو أبسرحن جنزب كابني أهلي فيو كملا زيك العلم سنتي دما أب كلبت بسلا زحلفكو بتعمي تعسن اللو كابستر على أبزل لخو جزي مسنا أشرا أوالد كوتس باهيزو لنزلو ابن سنتي زيرخبكو حقوس دستا لو مكرخبو امنا يدللخمو انتاي مبالكموني كي تخيفكو كأرقا يدلخون سلام زخبر كانقا حلف خلون فطرات بيوات نوح كتان حزبهك فطور سابيو ازر ما عدم كدف كم زمنا زملاختيو انتو هنا نتب تمنيتاتهم بهاقون عبي كميسالة خجبت انكو بتصحوني زدالي إذا أملاختها ما كاب جزينا بجزي ان حيالي متسالو تمنيتاتو كون نوغبار دما ملكتات إرغان نزخونو بهراوين أمتات نمئلاي كابستحتو كساب زلعلو نمئمانوم زتقمو نگرات يقبرالو مئراقوي كأبو رزيات أوعا عدم ملفا بهراوين قبولن مسرح ود سبيو إرغان نسنه هيوتاون أغلقلوت فرعي منتن زنكن متأنموت ززايدن مدرخنا هيوت بمخانو زفوتو سيبلن انت تبالي مقنانا يكونن انتخونا مرفع عرمه نتصوتاون محبراون زمدناتات كابز آخلنا الأوان كسابتها بهوت نتسان حلانا مجرشا دارت عرمه زغط المسرحيو زازا من دارت نايت مسرح اندما موتيام إرغان مالت منكا أغلقلوت بقعتن سرعة سنهيوتاونتن ود سبيو كبهالي كال بزخا من كل قال ناي بزح نقرات يسعب مو ات من كل قال دما نام موتي مرحكا إرغان حمام ديو سنه هيوتاو ملكت مفلايو أتسقما خويني زولو مدرخ هيوتاوينيو بحال أباهلا بعال زمعبل تسقم ديو ويون مسكال مسرح زتاحاز جنازي تملس حتى خوينلو بسنه هيوتاوي أملاختاقا إرغان أب كلهم فطرات زرقة حقي أرماساويو زغون هيوت زلو فطور كساب زموت عبو خوينيو زحلفو علمنا وسخا زخدا فطور بقللو بحوامات كساقن سنه هيوتاو مسرحو تنك عفك خونن بهراويو سلازي مس مدفع عدمه نزمت ترؤيتات نمئلاي نفسنا نحوامات تنك عفك كم زيت خون كنقبرا علنا علمه كم زدفعنا وي ندفع كم زلنا زحبرو قل أمتات وي ملكتات اللو أتوم ملكتات قدام أوينن وشت أوينن يوم قال كابتوم بقدام كنسابل اللوم نخل ملكتات كم شبات ناي مذكر عقم مقدالن نحمامات تنقف مخانن متقاسي كال أتوم وشت أو ملكتات دما بسنفلت أتاو من قدي زراوت يوم شاف ناي كروموزوم باليمر نحتقرا انتخيدون من ربح ناي كروموزوم انتزيك اتسيلون دما مئراق جميرنا علنا مالتيو مس إرغان استحازو قال كرس حساباتون اللو إرغان عدم مس مدفع زسعب أغلولتاون كرتاون لوطي زامد انتخينو أب كلهم كرس حسابات نإرغان زغلت كأندن سنموغتاون كرس حسابات فري راديكاليسيو كلس حساب فري راديكاليس نأمرنا حويسكا مبزحتهم أب أكلات نزر رأي ملكتات إرغان بمدبلا تلاوات إملوكيل مس أكسجين فري راديكاليس كاب سعب عنوات زفت أريوم فري راديكاليس نواهيتاتنا أمعناو أبركتزلهم بأتاتاتن يوم بوهم بذكار مسرح دما نتامة مسرح تعات نايو هاي زخنت ميتوكوندريا يعني هو بسنكزي ميتوكوندريا تعات آب تفريل الأوان نواهيتات زعنو بأتاتات فري راديكاليس ببزحي تنتقد إتي أوهاي السعمت أن عنوات دما مليسو يوسخن ملكتات عبيتي هبن إرغان أو آكالاتنا بزفتر ناي بروتين عنوات السعبيو زبل كل سحساونا اللو مبقى سنايت عنوات دما أب مونغو بروتينن شكورن زلو
ኬሚካላዊ መስርሕ ዘለዎ ምትእስሳር እዩ ስለዚ ዝኽበርካ ነጋዕ ዕድመ ጸጋ ምዃኑ እመነሉ ኢና ንብለካ ትርኢትካን ዕድሜኻን ዋላ ዘይመጣጠን ይኹን እርጋን ኣራግ ምምሳልን ካልእን ምስ ዕድመ ዝተኣሰር ምልክታትን ክሰንብደካ የብሉን ምኽንያቱ እርጋን ዕድመ ብምድፋእ ዝርከብ ጸጋ እዩ ዕድመ ምስ ትደፍእ ድማ ብዙሕ እውታዊ ነገር ክትረክብን ክትገብርን ዕድል ኣለካ ማለት እዩ ንእርጋን መርሓባ ኢልካ ምቕባል ቀስቢ ስለ ዝኾነ ኣብቲ ባህርያዊ ዕጫ ክትኣቱ ክትግደድ ኢኻ ማለት እዩ سلام تعنا يحبلي كورات عدالوتي مربع سينما سمرة كم يعلقهم أبصلا ساتات زركب بعل تحداري انت خنت جاتي كابزوك أرت عمتو قريب له جاتي أو كاب 5 عمتي زوك أرت زبل حبريتها سلزرخب كرما تعنا وتسجم أزيتش أني قال لخمو مهرخم هبني سلام زخبر كحفتنا مقرات جات وي بتكتت جات مونوبوز بسنكي من كل قال السرح مهدرن قاوحو زسع مسرحيو إزر ما نورتر إيو ቴክኒካዊ ብዝኾነ ኣገላልጻ ሓንቲ ጓል ንሰይቲ ናብ ብትከተ ጽግያት ክትኣቱ ጽግያታ ን12 ተኸታተልቲ ኣዋርሕ ደው ክብል ኣለዎ ሎሚ እዋን ድማ ብትከተ ጽግያት ከም ተፈጥሮዊ መስርሕ ተራእዩ ሸለል ዝበሃል ዘይኮነስ ሕክምናዊ ክንክን ደገፍን ከም ዘድልዩ ዝቁጸር ብትከተ ጽግያት ዛዛም ዕድመ ፍርያምነት ምእታው ናብ ሓድሽ ህይወትን ዘመልክት እዩ ብትከተ ጽግያት ምስ ምድፋዕ ዕድመ ዝተሓሓዝ ብምዃኑ ቅቡል ኣይኮነን ኣብ መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ባህርያዊ ብትከተ ጽግያት ካብ 45 ክሳብ 55 ዓመት ኣብ ዘሎ ዕድመ እዩ ዘጋጥም ሳሕቲ ድማ ኣብ ፈለማ 30ታት መወዳእታት 60ታት እውን ብትከተ ጽግያት ከጋጥም ይኽእል እዩ ቅድሚ 40 ዓመት ዘጋጥም ብትከተ ጽግያት ቅድሚ እዋናዊ ብትከተ ጽግያት ይበሃል ብሰንኪ ጽርጋወ ራዲዬሽን መድሃኒታት ወይ እውን መጥባሕቲ ዝሰዓበ እንተኾይኑ ድማ ስኑዕ ማለት ኣርቲፊሻል ብትከተ ጽግያት ይበሃል ኣትካኽነት ትሑት ኣመጋግባን ዘሰንብድ ጦብላሕታን ድማ ቅድሚ እዋናዊ ብትከተ ጽግያት ከስዕቡ ካብ ዝኽእሉ ጠንቅታት እዮም ሓንቲ ጓል ኣንስተይቲ ኣብ ብትከተ ጽግያት ከምብጽሓ ኣብ መድረኽ ቅድመ ብትከተ ጽግያት ከም ዘላ ትቁጸር መብዛሕትአን ደቂ ኣንስትዮ ኣብዚ መድረኽ እዚአን ብሓያል ምልክታት ብትከተ ጽግያት ዝጥቅዓ እዞም ኣብ ቅድመ ብትከተ ጽግያት ዝረኣዩ ምልክታት ቅልጡፍን ብርቱዕ ረስኒ ኣብ እዋን ምሸት መርሃጽ ወዘተ ዘጋጥሙ ተመክሮታትን ድማ እቶም ሆርሞናት ኣብ ኣካላትና ከም ልኡኻት ዝዋስኡ ነገራት ክሳብ ዝተዓራርዩ ዝቕጽሉ እዮም ኣብ ገለ ደቂ ኣንስትዮ ግን እቲ ጭብጠትን ቅዛነትን ንሒደት ዓመታት ክቕጽል ይኽእል እዩ ኣብ እዋን ጽግያት ንዘጋጥሙ ነገራት ንምርዳእ ኣእምራዊ ባህሪ ናይ ጽግያትን ምስኡ ናይ ዝተሓሓዙ ሆርሞናትን ምፍላጥ ሓጋዚ እዩ ሆርሞናት ኣብ ውሽጢ ኣካላትና ክጓዓዙን ቦታ ተቐበልቲ ናብ ዝበሃል ፍሉይ ቦታ ወሃዮታት ክጣበቑ ዝኽእሉን እዮም ካብቲ ፍሉይ ቦታ ከዓ ውስናትን ተኸታተልትን ፍጻሜታት ክብገሱ ይኽእሉ ቀዳማይ ፍርቂ ዑደት ናይ ጽግያት ድማ ኢስትሮጅን ኣብ ማህፀን ትኽእሉ ጥንሲ ዘጣጥሑ ቆጸለታት ኣብ ምህናጽ ተራ ዘለዎ ባእታ እዩ ብገምጋም ቅድሚ 14 መዓልታት ወይ 2 ሰሙን ቅድሚ ጽግያት ኣቢሉ ድማ እንቃቑሖ ካብ ማህደር ይፍኖ እዚ እዋን ድማ ንጥንሲ ዝምችእ እዩ ከም ውጽኢት ናይዚ ምቹእ ናይ ጥንሲ እዋን ማህደር እንቃቑሖ ፕሮጀስትሮን ዝበሃል ባእታ ክፍሪ ይጅመር ኣብቲ ካልኣይ ክፋል ዑደት ድማ እዩ ፕሮጀስትሮን ዓብላሊ ዝኸውን ናይ ፕሮጀስትሮን ተራ ከዓ ባህሪ ቀጸላታት ማፀን ኣብ ምድላው ጥንሲ ምልውዋጥን ተወሰኽቲ ቀጸላታት ኢስትሮጅን ከይስርሑ ምዕጋትን እዩ ኣብ መወዳእታ ናይቲ ዑደት ከዓ እቲ እንቃቑሖ እንተዘይፈርዩ መጠን ኢስትሮጅንን ፕሮጀስትሮንን ይጎድል ዕፋፈት ቀጸላ ማፀን ወይ ድማ ጽግያት ከዓ ይስዕብ ነፍሲ ጓል ኣንስተይቲ ኣብ ነፍሲ ወከፍ ወርሒ ሓድሽ ተኽእሎ ጥንሲ ንምውዳድ ከዓ በዚ መስርሕ ይሓልፍ ሓንቲ ጓል ኣንስተይቲ ኦቪሌት እንተዘይጌራ ፕሮጀስትሮን ኣይተፍርን እያ እዚ ድማ ምልክት ዘይምዕሩይነት ሆርሞናት እዩ ደቂ ኣንስትዮ ውስን ብዝኾነ ቁጽርን ምስ ግዜ ድማ ዝውዳእን እንቃቑሖ እየን ዝውለዳ ሓንቲ ጓል ኣንስተይቲ ክትውለድን ከላ ኣስታት 1 ሚልዮን እንቃቑሖ ኣለውዋ ኣብ እዋን ግርዝውና እቲ ቁጽሪ ናብ ከባቢ 3,000 ይጎድል ቅድሚ ብትከተ ጽግያት ኣብ ዘሎ ኣከባቢ 15 ዓመት ድማ መጠን ናይቲ ምንቁልቋል ይዛይድ ጓል ኣንስተይቲ ካብቲ ትፈርየሉ ዕድመ ክሳብ ጽግያታ ደው ዝብለሉ ዘሎ መሰጋገሪ እዋን ከዓ እቲ ቅድመ ብትከተ ጽግያት ዝበሃል ኮይኑ ካብ 40 ክሳብ 51 ዓመት ንዘሎ ዓመት ዘመልክት እዩ ንውሓት ናይቲ ግዜ ድማ ካብ 6 ኣዋርሕ ክሳብ 10 ዓመት ክበጽሕ ይኽእል እዚ እዋን እዚ መጠን ሆርሞናት ዝዛባዓሉን ዝንከሉን እዩ እዚ ምልውዋጥ ከዓ ምዕሩይ ብዝኾነ መጠን ዝትግበር ኣይኮነን ቀንዲ ረዋሒ ናይቲ እዋን ብትከተ ጽግያት ዝረአ ኣካላዊ ኣእምራውን ስምዒታውን ዘይምዕሩይነት ድማ
ኣብቶም ሆርሞናት ዝረአ ምልውዋጥ እዩ ምስ ግዜ ድማ መጠን ኤስትሮጅን ይንኪ ማህፀንካ ቀጸላታት ናይ ምቁራጽ መስርሕን ጽግያት ደውና ምባልን የብጽሕ ብትከተ ጽግያት ዝበሃል መጠን ኤስትሮጅን ዳርጋ ፍርቂዩ ዝንኪ ፕሮጀስትሮን እውን ናብ ዜሮ ገጹ ይጽጋዕ ብሰንኪ ምልውዋጥ ሆርሞናት ዝስዕቡ ምልክታት ነፍሲ ወከፍ ጓል ኣንስተይቲ ተሓልፎ ተመክሮ እውን ክፈላለይ ይኽእል እዩ ተወርሶ ብትከተ ጽግያት ኣብ ምውሳን ተራ ኣለዎ ርጉፅን ልዕሉን ጽልዋ ከም ዘለዎ ዝእመነሉ ግን ኣነባብራ እዩ ስለዚ ዝኸበርካ ሓፍትና በዚ ዝሃብናካ ሓበሬታ መሰረት ኣብ ኣመጋግባ ወይ ናይ ጥዕናዊ ጸገማት ምትእሳር ከይህልዎ ምርግጋጽ ከየድልየክ እዩ በዚ ዝሃብናኪ መልሲ ዓጊብ ክትኮኒ እናተመንና ኣብ ቀጻሊ ያርኸበና ሰሰናዩ እምበኣርከስ ዝኸበርኩም ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮ ትሕሶ እሰማዓኩም ወይ ነይሩ በዚ መረብ ዓጊብኩም ክትኮኑ እናተመንና ኣብ ቀጻሊ ብኻልእን ሓድሽን ትሕሶ ክሳብ ንመጸኩም ጸጽብቑ ንምንየልኩም